الاصفر علي، علي اصفر. محمد، وقف. اخواني، اخواني، بس لا تتقدمون قدام البيت، بس للبيت. هاي من جماعة السيد. والله بعيني ماكو فانيله سوداء. مسافة بيناتهم صار اول واحد تمر، صار تبارك الله معك. لحظة، اقف، لحظة، اقف، لحظة، لحظة، لحظة. ايه، اضرب بالفرع، ايه بالفرع، اضرب، اضرب الحشايش ورا. تعال لنا. يلا ضل قدام، يلا باشر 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 باشر. يلا عمر، اضرب الفرح من شان ضرب عمر. باشر، روح روح روح، عادي، روح. باشر يا زيد. ايه اضرب. اترك اترك. اطلع اطلع، اضرب، مشي. شريط شريط، عبر الرد السريع ذاك قدام. هنا. يا قلبي. يا ولدي، شفت الشريف؟ قدمنا. اضربني على البيت، على البيت، على البيت، على البيت، النوم النوم، هات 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 هات، اقطع قطيع، هات. الكيس مالكم. جيب لنا شريط شريط، بس خلينا نجيب شريط. اضرب. اضرب اضرب اضرب. لا لا، وين ابو؟ اضرب عمر، عمر، تعال. تعال عمر. تعال عمر، بس تعال. تعال عمر. عمر. فتحات على الفتحات. هاي الفتحات. فتحات، انا فتحات. نعمل لك. اضرب. عمي، سريع بالفرع هناك يا عمي، فهمي. ما بلغوا انا هم. ماشي. الله، اضرب. بالفتحة، الفتحة. عمر، اضرب البيت، البيت اضربها. ليش؟ لا، قول له تعال تامر، تعال تعال، روح اعمل بيك، روح اعمليها، روح اعمليها. روح روح. هاي الفتحة انضرب منها الولد. لا، منا هنا هنا انطلق يا ايه ايه. راح اطلع ويا عالج غادي. لا، بس شوية بالكيس هيك. تعال يلا. خلصت القوات؟ لا انا بعد عندي. يلا حجي اذا خلصت. يلا نمر. تامر. بس على الفتح انا. يا صاحب يا صاحب يا صاحب عمر نمرين. على الفتح. اعطيني مجال بالناظور بالناظور بس. يلا. انا معرف هم العملاء. حجي من البيت. من هذا من هذا هذا. اللي وراه اللي وراه. فاطمة فاطمة ليه قدام ليه قدام. قدامك تعالي. لا لا مو يا ولد تفرقوا تفرقوا. لا مو انا مو انا. رافع انت موضوع علي بس الزخري كل المركز. يا شباب شو الهمر؟ ان شاء الله كل المركز. كلنا والله. ان شاء الله بس تعالي هو بس تعالي. ان شاء الله اليوم احنا واقفين مع الاجهزة الامنية بمنطقة الحوز، ان شاء الله امان كل شيء ماكو، واحنا نظل واقفين مع الاجهزة الامنية الى اخر لحظة، ما يفوتون ولا يحضرون الحوز الا على جثتنا، قوة رب العالمين، وهاي ديرتنا، ونظل مع الاجهزة الامنية واقفين وقفه واحدة، قوة رب العالمين. يلا اخوتي عافية نشامه. ان شاء الله اخذنا الحوز. احمد الخالد احمد الخالد بالفتح احمد. يمك يمك اضرب اضرب يا زين اضرب. هذا يريد يجيب الهمر تيروح. لا ترجع. اضرب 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 يمك يا ابو الهمر اضرب. هذه هذه. ما حد يطيع ما حد. اضرب اضرب. بس الفتحة الزمونا الفتحة. الناس وين؟ الزمني الفتحة. بس الزمني الفتحة. مثل ما تعرفون صار تعرض على منطقة الحوز، بس الحمد لله رب العالمين احنا واخواننا الابطال بالرد السريع صدينا الهجوم وجسر الحوز، يعني الحمد لله طهرناها من هذول الجرذان وقتلنا منهم اللي انقتل واللي، والحمد لله مسيطرين على الموقف، يعني بفضل الناس الخيرة ويانا ناس مدنيين ابناء عشاير قبضت عليهم، يعني الناس بعد ما بها مجال، يا اما عرضك وارضك واهلك، يا اما تغادر الرماد تصير عبيد هؤلاء الجرذان، وان شاء الله احنا باقين وان شاء الله صامدين، وان شاء الله على جثثنا يدخلون منطقة الرمادي. ويانا اخونا البطل عقيد نايف امر القوة اللي هنا الموجودة جماعة الرد السريع، عوف الكلمة له. الله يبارك فيكم ان شاء الله. الحمد لله اكمل على اخي العزيز اللي تطرق سابقا. تم تطهير المنطقة الآن مع أخواننا القوات الأمنية بمحافظة الأنبار وأبناء العشائر الباسلة المنتفضة ضد داعش الإرهابي. هكذا هي اللحمة الوطنية، نقاتل في سبيل تطهير كل الإرهابيين. رب العالمين على النصر، وإن شاء الله من نصر إلى نصر. بارك الله بكم جميعا. يعني السيد المحافظ بنفسه هو اللي يدز لنا العتاد وواقف ويانا، والسيد قائد عمليات والسيد قائد الشرطة، يعني الناس يعني الحمد لله. يعني انا اليوم اشوف القيادات الامنية والسيد المحافظ والناس الخيرين، يعني اللي يعني اشوفهم متحدين، وكنا خليط من الجيش والشرطة والذهبيه والسوات. واشكر دور العقيد سعد الصراحة اللي وقفت البطوليه ويانا اليوم، ويانا جماعة سوار ابطال، يعني قدموا اروع الصور، بالاضافة المخفر الحوز، بالاضافة للاطراف، بالاضافة للطوارئ. يعني الحمد لله، يعني ان شاء الله مسيطرين، وان شاء الله من نصر الى نصر. ان شاء الله احنا متواجدين هنا ونبقى نقاتل داعش وكل من اجى ويا داعش والخونه داعش، ونحب نوصل رسالة لاهلنا العراقيين. احنا ان شاء الله اليوم نثأر للشهداء والشهدائنا بالجنوب اللي قتلوهم داعش بقاعدة سبايكر، وان شاء الله احنا ننتقم لهم ونثأر لهم، واحنا ان شاء الله لحمه واحدة وما يفرقنا الدواعش. ذولا الدواعش لا يمثلون لا سنة ولا شيعه، ذولا يمثلون انفسهم ويمثلون اسرائيل، ذولا تدعمهم اجندات خارجيه، ذولا الخوارج اللي وصفهم الرسول، طوبى لمن قتلهم وطوبى لمن قتله. ان شاء الله احنا المنتصرين والله اكبر. قوة الله، ذولا نظل وراهم اينما كانوا اينما وجدوا، بقوة الله سبحانه وتعالى، بقوة الشباب. جثثهم اذا ملقحة، جثثهم اذا ملقحة، جثثهم كل واحد جثته مثل المرأة. هم مو ارجل من عندنا. هم كانوا ظلوا بس نسوان انهزموا، واللي مات واللي انهزم. الله ينصر. يا طويلة طويلة هاي ما يسمع كل شيء. نتقدم، هم نتقدم. تعال تعال. سياحة وصلية رملية. لا داس. هو سواها. صار تعرض على المركز مال الحوز، ان شاء الله عندنا بوجود الشباب الابطال، الشرطه، بقوة الطوارئ، رائد مصطفى مدير مركز الحوز، وان شاء الله مثل ما تشوفون يعني ماكو اي خرق صار، اي هذا صار تعرض بسيط ورديناهم. صار تعرض اليوم ب8 الصبح، انتهى بال4 العصر، تمكنا عليهم وصديناهم، هجموا علينا من محورين، والحمد لله والشكر ما انطانا خسائر، ومكاننا عندنا بوجود الطيبين الابطال مركز الوراق، سيادة اللواء وسيادة المحافظ بالدعم مالهم العتاد والمعنوي، ان شاء الله احنا ثابتين ونظل ثابتين ان شاء الله. اليوم بدأ يتعرض على منطقة الحوز من قبل تنظيمات داعش واستردوهم، واليوم احنا نريد نقول اسامي، نذكر اسامي، اضطرينا اكو ناس جات تركب بالموجة مالتهم. يعني هاي اليوم الناس هسه من الصبح، نقيب مصطفى، مقدم عيسى، ابو فاطمة، بعض الشرطة كلهم وياهم، عقيد عراك ورد السريع، كلها ما قصرت، بس اكو ناس اليوم راح تقوم تسولف تقول لك انا اصطديت هجوم، لا بالله هذول الولد اصطدموا هجوم. قدم الفوج العاشر والفوج 11 لمساندة اخواننا الشرطة الموجودين والرد السريع، وتم تطهير المركز الحوز بعون الله تعالى وطرد داعش من المركز، والآن مسيطرين إن شاء الله سيطرة كاملة. فليبشر السيد القائد أحمد صداق، وليبشر الأخ المحافظ، تبشر قواتنا البطلة، وهيهات أن يدنسوا محافظة الأنبار. والسلام عليكم. داعش والله احنا ندوس عليه، داعش وين داعش والله احنا ندوس عليه، داعش وين داعش والله احنا ندوس عليه، داعش.